اسان جي طاقت جو اندازو تو اڃا ناهي لڳايو. جڏهن سمجهه ۾ آيئي اسان جي طاقت ته زمين پيرن هيٺان نڪري ويندئي. چوي راهب علي شاهاڻي دبئي وارو، نه هڻ نانگن جي ڏرين ۾ هٿ، ڇو ٿو موت کي سڏ ڪرين، سمجهي وڃ ته سٺو ٿي، سمجهي وڃ ته سٺو ٿي. هٿيار ڏيکارڻ سولا آهن، انهن کي هلائڻ لاء جگر ٿو کپي. تون ڇا ڊيڄاريندين اسان کي ڊڄڻا ڪانء، گهر ۾ کڙڪندا ٿي ٿانء، ته ڀي ڏڪندو ٿي هانء. تون ڇا شينهن جو مقابلو ڪندين، بزدل، ڀڄي سر بچاء، ڪٿي سرڙجي نه وڃين، ڪٿي سرڙجي نه وڃين. غلامي ته صرف سچن يارن جي ڪندا آهيون. باقي نه کڻندا پاڻ سان گڏ غدار يار آهيون، جيڪي مطلب جي ڳالهه تي ٿي وڃن ڌار. چوي مرتضيٰ بيهڻ سنڌ موٽرز وارو، ڇو جو دوست هجي ته سچو هجي ۽ دشمنن جي لاء ڏچو هجي، باقي بي فضيلتو ۽ بيڪار يار ڪڏهن نه پاڻ سان گڏ کڻندا آهيون، ڪڏهن نه پاڻ سان گڏ کڻندا آهيون. وڏي ماڻهن جي کنڀڻين ۾ بيهي سيلفي وٺڻ وارن کي متان وڏي پهچ وارا سمجهو. چوي علي رضا مگسي مدئي جي وارو، ڇو جو ماڻهو ميرن، ڀوتارن ۽ سردارن سان سيلفيون وٺي وٺي فيس بڪ ته ڀري ڇڏيا آهن پر اصل ۾ اهي ڀوتار، سردار ۽ امير انهن کي نالي سان به نه سڃاڻين، زوري خوشامد ڪري انهن جي ڳچي ۾ ٿا پون، انهن جي ڳچي ۾ ٿا پون. تون جن هٿيارن تي ڪڏين ٿو، اهي هٿيار ٺاهيا ئي اسان آهن. چوي خدا بخش جتوئي، دبئي وارو، تون ڪلهوڪو ٻار اسان سان ڇا مقابلو ڪندين؟ تنهنجو ڪم آ ٻار پرچائڻ، تون اهو ئي ڪر، تون وڃي ٻار پرچاء، تون وڃي ٻار پرچاء. ڏسڻ ۾ شريف آهيون، ملڻ ۾ محبتي آهيون، ڪندي دوستي ته جان ڀي قربان ڪندس، جي ڪندي دشمني ته جيئڻ ڏکيو ڪري ڇڏيندومانء. اسان جي سادگي ڏسي پاڻ کي بدمعاش نه سمجهه، جهڙا اسان سادا آهيون، اوڙا ڏکيا به آهيون. جي آياسين انهي روپ ۾، ته ڇرڪ ڀريندي ننڊ ۾، ته ڇرڪ ڀريندي ننڊ ۾. سرڪاري آفيسر نه صرف حڪومت کان پگهار کڻندا آهن پر ڪنهن غريب جي سچي محبت به کڻي ويندا آهن، چوي نديم قريشي خيرپور وارو، پنهنجي محبت کي اکين سان ٻئي جو ٿيندي ڏسي رت جا نير روئيندو آ عاشق ۽ چوندو آ، يا الله يا دل نه ڏي هان يا غربت نه ڏي هان يا غربت نه ڏي هان.